بسم الله والصلاة والسلام على رسول الله. كي راكم البنات؟ ان شاء الله كامل تكونوا غاية. انا في نعمة والحمد لله. اليوم جيتكم باش نكمل لكم الجزء الثاني من الفيديو الاول، وغادي اللي ما شافتش هذاك الفيديو نتمنى ان شاء الله تشوفيه، راه فيه واحد الفايدة كبيرة تتمشي بها في حياتك. غادي تلقاوه في التعليق المثبت، عودوا التعليقات تلقاوني مثبتة رابط الفيديو. شوفوا البنات، غادي نكملوا على هضره ديك النهارات باش اللي راه عينها دير شي حاجة ديرها بين عينيها وتخدم عليها غادي توصل ليها، بغاة كبيرة صغيرة كيما راها تبان لك توصلي ليها. الدنيا خاصكم برك تعرفوا باللي هذه الدنيا مشي حظ ومشي زهر. اللي راها تتمشى وتقول الدنيا زهر والدنيا حظ، هذه غلطه. مرات بزاف غادي تشوفوا وحده هكا كشغل راجلها طايحها، راجلها يسمع ليها، داير لها في الدنيا دنيتين، بصح هذيك والله ما تعرفي واش فات عليها. بالك لو كان يفوت عليك انت الربع من اللي فات عليها هي، بالك لو كان راكي لبستي جلابتك وخرجتي برا للزنقه، ولا العلم لله هبلتي من عقلك. ولا درك خاصكم تعرفوا باللي الناس يختلفوا في الصبر والعقلية. كاين اللي ما تقدش تصبر واحد الصبر اللي تقد تصبره واحدة اخرى، كاين اللي عقليتها لداخل في مخها تاع تنظيم ومعيشه ماشي كيما عقلية الاخرى، كاين اللي تركز غير على روحها ما يهمها، شوفوا ما يهمها لا خوها لا راجلها لا ولادها لا حتى لا المجتمع لا حتى حاجة، تهمها نفسها وين غادي تديها وين غادي توصلها. لا خاطرش باش نهضروا صراحة، وهذه حقيقة اللي ينكروها بزاف الناس ويبداو ينمقوا فيها ويزوقوا فيها. اغلبنا حنايا surtout الجيل تاع 80 و70 تزوجنا وصاي، غير تزوجنا، جا واحد خطب قصد الحلال، ايا صاي هاك الله يسهل. ولا كاين اللي بزاف منا شافت صحاباتها تزوجوا، اي خاصها حتى هي تجي تزوج، جا الخطاب عطاوك ليه، ايا والله يسهل. حنا كانت واحد العقلية دور، مهم يقول لا اله الا الله محمد رسول الله. على بها تلقاوهم بزاف، على بالك تسقسيها في زواجها ولا تبدا تحكي لك واحد الشي صوالح، شعرك يشيب، مخك يحبس. كاين شي صوالح والله العلي العظيم ما تامنيش كاع تقولي صح معانا رجالتنا دايرين لنساهم كيما هكا. هادي من هاديك تاع تزوجي وصاي، غير تزوجي، مهم غير تزوجي. كاين فئة واحد النساء تزوجوا رجال ما يعرفوش ربي نهائيا، كي نقولها لك هكا ما يعرفش ربي نهائيا، ما يعرفش ربي نهائيا، صدقيني ما يصرفش. ولا تكون خدامه وينحي لها شهريتها، ولا يقول لها روحي دبري على روحك، روحي جيبي مصروفك، ما يهمنيش. كاين رجاله يقولوا لنساهم زوجينهم بالحلال، خرجي اختي جيبي مصروفك، ما يهمنيش من تجيبيه بهاد الهضرة، جيبيه من عند باك من عند خوك من الزنقة الله يسهل. كاين دروك حنا نعرفوا باللي كاينه حاجة يسموها الخوف من ربي سبحانه، كاين بصح كاين اللي ما يخافش من ربي. وكاين واحد النمط واحد اخر نعرف باللي جاكم دروك، كاين اللي تاني اللحية والعبايه تقولي هنا نموت، بصح هو مرته لداخل كاتلها بالفقايع. انتي كي تشوفيه تقولي فلان الله يعمرها سلعه، بصح صدقيني لو كان تعاود لك مرته الربع شعرك يشيب، تقولي تبرادي، هذا هو اللي رانا نشوفوه برا، مركب ليها كاع الفقايع وكاع الامراض اللي تخيليها. درك غادي اليوم نهضروا على واحد الحاجة اللي ما خاصناش هادو اللي راهم جايين يعيشوها ولا بناتكم يعيشوها. خاصكم تتحملوا مسؤوليتكم، خاصك تتحملي. شوفي دروك غادي تبداي تخمي في روحك، تتحملي مسؤوليتك. العباد نتاع دروك ما شكيتش تعولي عليهم نهائيا. انا ما عييت نحوس على غير داك 1% اللي صح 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 مهني مرته، بصح لا اله الا الله محمد رسول الله، باش ما نكذبوش. كاين des fois وحده تحكي لك اكثر من اختها. علاه الرجالة ولاو يتعاملوا مع النساء كيما تكون راشقت له، صاي ولاو كيما هكا. انا مرتي راني نعاملها غير كي تكون راشقت لي، كي تكون راشقت لي نصرف، كي ما تكونش راشقت لي ما نصرفش، كي تكون راشقت لي نشري، كي ما تكونش راشقت لي ما نشريش. بالرشقه. شتو وين وصلنا؟ ما كانش يهضروا الدين غير في جانبهم هما، ما كانش هذيك المعاملة الزوجة والقوارير. يا حسراه لو كان جاو يعرفوا هاد الصوالح اغلبهم نضمن لكم بلي يدخلوا الجنة. غادي تبداو تقولوا لي وحنا نسات، حنا نسا ماشي ساهلات، بصح كي نجو في مصروف المنزل ومصروف الدار الزوج راه مكلف باش يصرف على زوجته، ماشي يقول لها روحي دبري اختي مصروفك مين. تبدلت الغالب. شتو ديك النية وذيك الزيونيه، خاصكم نتوما ما تبقاوش تخدموها ولا تاع عقلية لا معليش خليني نكون خير منه. ما تكونيش خير منه، شكون قالك كوني خير منه؟ راكي غادي غير تركبي على راسك الامراض وتخليه يزيد يطغى في واش راه يدير. لا خليني نكون خير منه، ما نكونش خير منه. انتي خدمي غير على علاقتك مع ربي سبحانه. انني باش نسمح باش نفورسي على راسي ونضغط راسي ونقتل راسي بالفقايع باش ندير في حسابي باللي معليش انا خير من هذاك الانسان، لا. هذه هي اللي خلات كل واحد يدير العيب يطغى. درك انتيا خدمي غير على علاقتك مع ربي، نيتك بينك بين ربي سبحانه راكي تعرفيها، بصح خاص كي تعيشي شوفي تكوني ذكية، خاصك تسبقي روحك. كاين بزاف اللي تعرف تعيش ومهنيه، والله غير امنوني كاين اللي تعرف تعيش غاية الغاية ومهنيه روحها، واللي بغى يطيح في البحر الاحمر الله يسهل عليه. نوصيكم ما تفرطيش في روحك وما تسمحيش في روحك وما تسمحيش في صوالحك. غادي بزاف هنايا اللي نعرفهم يقولوا لي حنا ما يخلونا نديرو حتى حاجة. هاد النقطة الله غالب، الانسان يدعي ربي، بصح المراة اللي عندها l'occasion باش تدير، باش تطول من راسها، باش تزيد في حياتها، ما تضيعيش الفرصة. ما تقوليش غدوه ولا كي يكون عندي ولا باغي ندير، ديري بداي من دروك، حكمي ورقة وستيلو سطري. كاين بزاف من النساء اللي ما زادوش كاع القدام. علاه تقعد تقول لك لا باغيك شغل تعيش، لا انا دروك راني باغي زعما نبدا projet، ايا خاصني تلم داك الدراهم 5 ملايين 10 ملايين باش نبدا ال projet. هذه تعرفوا واش يسموها؟ يسموها غادي تعيش في باغية غير المثالية، كي شغل كل شيء كامل. لا، لو كان الناس راها تبدا بكل شيء كامل لو كان كاع الناس راها عايشه غاية. وكي راني دائما نقول لكم لمدوا دوروا على دوروا باش ديروا غرام، واللي راها تقول لي الغرام راه يدير بربعه، ما انتي بغيتي ربعه كاملة في بين ليلة ونهار، خاصك تحكمي 10 ملايين في النهار وتمشي كل يوم تشري خاتم. ما كايناش، ما كايناش. راها كاينه اللي تلم 1000 و2000 في العام غير باش دير نص غرام، وتدور عليها عام على عام ودير واش بغات، وانتي قعدي غير في ذيك البوا، واللي دايما خطوة الرول خطوة الرول خطوة الرول خطوة الرول. على بالكي الا كنتي ما عندكش طموح في حياتك كيما هكا، تاكله غير على الراجل يدير لك، الراجل يدير لك، الراجل يدير لك، الراجل ما غاديش يدير لك كلشي. surtout انت هاد الوقت ولا تقعدي تقولي لي غير الصحة وراحة البال والدراهم وسخ الدنيا. الدراهم عمرهم ما كانوا وسخ الدنيا، العربي هو اللي وسخ الدنيا. شكون راه موسخ الدنيا من غير العربي؟ اذا انت تقعدي تمشي بين هاد العقلية، وليداتك بنتك ما تخليهاش تمشى بين هاد العقلية، لاخاطش اللي رانا فيه حنايا غادي يولوا فيه هما double. مادام كاين الفرص في هذه الدنيا راه كاين كل شيء. الفيديو الجاي غادي نديرو على الاستثمار. يا البنات ما تقعدوش تخموا باللي في ليلة بين صبحيه وليلة غادي ديري، يا قسما بالله هما تتمرمدي. وما تتشوطي وما تفوتي على الجمر، اللي لمتي الدورو واللي درتي التاويل، من هادي راني نحلف لك بيها. بصح شا هو خاصك دايما تعرفي باللي غادي ديري وغادي توصلي، مادام راكي تسعاي توصلي. دوك انتي مجمعة ما غاديش توصلي. ونجو عند هذوك الناس اللي ما عارفاش راسها كيفاش تتمشى، كما اللي قلت لكم قلعوا من الاساسيات ولا من الضروريات ولا من مصروفكم وديروا دورو على دورو وديروا لويزه. شوفوا كاين في حياتنا واحد الربع اجزاء تكتبيهم في ورقة، تقعدي هزتهم معاك في اجندا. كاين واحد الامر اللي يقول له مهم وعاجل، وامر يقول له مهم وغير عاجل، وامر يقول له عاجل وغير مهم، وامر يقول له غير عاجل وغير مهم. تكتبيهم في ربعه. مهم وعاجل هذه حاجة اللي تكون لا غالب ضرورية وخاصنا نديروها في اقرب اجل، هذه راها من الاولويات. انتي راكي باغي تشري باغي تمشي تفليكسي connexion باش تونسي بها في اليوتيوب، ولا باغي تشري شي حاجة، خيرو واحدة من زوج. انتي روحي قعدي تشوفي، حنا نقولوا باغي تشري شي حاجة، هي صاي معليش، باغي تشري كسوه، est-ce que هاد الكسوة مهمة وعاجله؟ انتي تبداي تقولي لا الكسوة غير عجبتني، بالك ان شاء الله نلبسها في العيد، صافي لا، مادام ما راهاش في مهم وعاجل ما نشريهاش. مهم وغير عاجل حاجة مهمة بصح معليش للمدى البعيد مازال ما نشريهاش، حطيها. الا بدات تبان لك لا ماشي حتى لديك الاهمية ما نحطهاش في مهم وعاجل. عاجل وغير مهم حاجة راها جاية زعما عندي عرضه وخاصني service، خاصني منا، بصح ماشي مهمة غير عاجله، راهم جايين ضياف غدوه ولا غير غدوه، نسلك باللي عندي، لاخاطش هذا غير عاجل وغير مهم. غير تتحمسي كي يكون عاجل بصح ماشي مهم. وغير عاجل وغير مهم كيما هادي راني باغي نشري لبسه وانا عندي 3 لبسات ولا 4 لبسات نبدل فيهم ورشقت لي. دوك الا نتيا مازال ما وصلتيش لوين راكي باغية، خاصك تبداي تنقصي في صوالحك، تنقصي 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 حتى توصلي للنص، حتى توصلي للنص. كنت نفليكسي 100,000 50,000 ونهدر معادي ونهدر معادي ونهدر معادي، نفليكسي 10,000، نقلل الهضرة حتى مع الناس، نلقى الوقت اللي نخمم فيه واش راني باغي ندير. الهضرة مع الناس العام طويل ما غاديش تكمل وما عندك حتى فايده فيها. فلانه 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 فلانه، ولا connexion وين نقعد نتبع غير قناة على اختها، غير اللي يركبوا لك الخصايص، فلانه دارت، فلانه جابت، فلانه مشات، فلانه شتي، فلانه شا قالت، شتي ديك راه تعاير في ديك، شتي، تلقاي راسك غير في واحد الدويره الدوري. ايا وكي تجي ايمان تقول لك لا ديري وزيري، ايمان الذهب راه يدير 4 ملايين، انا مين نجيبه، انت راكي غير تشكلي علينا. لا، لخاطش علاه الاغلبية والفو الدنيا غير مزوقه، الدنيا ماشي مزوقه، يكذب عليك الكاذب اللي يجي دروك يقول لك دخلي منا غدوه تصبح دخلتك في ال compte 10 ملايين. راها باش تدخلي الدورو خاصك تصبري، وافضل افضل افضل استثمار للمراة اولها ذهب للمدى البعيد، لويز ولا ذهب مستعمل. ثانيها تجارة، نشري حوايج خفاف. واش هما الحوايج الخفاف اللي يتمشوا بزاف؟ بيستيات مع les shorts تاع البنات، بيستيات مع les shorts تاع النساء، les collants تاع النساء، حوايج خفاف خفاف. راه كاين 100 و200 حاجة خفيفة، تقاشير خفاف، عبايات تاع الصيف خفاف، سراول تاع جايز خفاف. نبدا بدورو دورو نقلع 200,000 300,000 نشريها صويلحات ونعاود البيع. درت راس مال صغير كي شغل فايده هذيك 50,000، كانت عندي 300,000 ولات لي 350 ولا 400، بال400 نعاود نشري ونزيد 400، عاود ولات لي 500 600 بالفايده ب600. هاكا الناس تكبر وتستثمر، تستثمر كل وحده تستثمر في المجال اللي تشوفه يواتيها، هي تعرف باللي يخرج عليها. وراني درت لكم شحال مشاريع ومازال. درك خاصكم تتمشوا بهذا المنطق نتاع 4 مراحل. باغي نصرف نمشي direct نشوف ديك الخانة، مهم وعاجل، مهم وغير عاجل، عاجل وغير مهم، غير مهم وغير عاجل. والله وربي سبحانه لو كان تمشوا في حياتكم بهاد 4 مراحل، تشوفي لو كان في نص في تالي الشهر تشوفي شحال وخرتي. ها وجهي قدامكم. عندي ولادي في الابتدائي ولا في السيام دايرت لهم دروس خصوصية. انا ضد الدروس الخصوصية نهائيا نهائيا، الا اذا كانت امه ما قراتش وما وصلتش السنة السادسة ابتدائي. شتو كاع اللي وصلوا السنة السادسة ابتدائي في جيل 70 و80 ينجموا يقروا تسحب السيام دروك، ينجموا. انا عندي الدروس الخصوصية في الباك، نجم نقول لك بالك بصح انا بعد وحده من الناس نهائيا ما نقريش ولادي دروس خصوصية باذن الله، باذن الله، الله يخليني ليهم برك باذن الله. دروس خصوصية راني نخلص عليها قده نقلع، هذه مهمة وعاجله، عاجله غير مهمة. انا نقد نقري ولدي، انا نقد نحل مخي مع ولدي. مازال ندير لكم في القناة الزوجة كتبوا قاعدة نسويه نافعة، غادي ندير لكم كيفاش تقروا وليداتكم، وكيفاش البزاوز اللي ما يقراوش تعلموهم، وكيفاش تخلوهم ما يبغوا القراية. حتى نتوما اغلب الامهات مضغوطين، تسيبيها تضربها تزقي عليه، منوضت له ال chantage على بها البز ما يبغيش يقرا. علاه البز كيمشي عند واحد اخر وين يلحلح له ويعاونه يقرا. درك نتمنى ان شاء الله هذا النقطة نتاع 4 مراحل تتمشاو بها في حياتكم. والله يا البنات هذه النقطة الزوجة اللي انا استفدت منها بزاف بعد مرحلة ما خصنيش نصرف ميزانيتي. درتها لكم في الفيديو اللي راه في التعليقات مثبت وهدرت لكم فيها مليح. كل ما عشتي ميزانية اقل من ميزانيتك غادي توصلي. ديروا التحدي غير عام، رانا في 2026، بداوها من دروك، كملوا بها عام باش تتحداو نفوسكم وتشوفوا. جربي يا اختي، علاه تمشي تسالي مجرب، جربي شوفي est-ce que هاد الهضرة توصلك ولا ما توصلكش. في تالي العام انتي تلقائيا كي تتعلمي وتطبعي على العادة غادي تجيك ساهله كي تتراسي الهدف نتاعك. انا مانيش نقول لك ديري هاد الامور طول حياتك، ديريها عام عامين تنظمي راسك، تبداي في حاجة اللي راكي باغيتها. الصلاة والسلام على رسول الله. نتمنى ان شاء الله ما تنساو لي ال j'aime للفيديو، ودمتم في رعاية الله وحفظه. مع السلامة.